तख्ती नंबर 8 सबक दूसरा हिस्सा हरूफ लीन। तावाव ज़बर तौ ता या ज़बर तई तौ तई। तावाव ज़बर तौ ता या ज़बर तई तौ तई। ثاواو زبر ثو ثا يا زبر ثي ثو ثي। ثاواو زبر ثو ثا يا زبر ثي ثو ثي۔ دال واو زبر دو دال يا زبر دي دو دي۔ دال واو زبر دو دال يا زبر دي دو دي۔ ذال واو زبر ذو ذال يا زبر ذي ذو ذي۔ ذال واو زبر ذو ذال يا زبر ذي ذو ذي۔ را واو زبر رو را يا زبر ري رو ري۔ را واو زبر رو را يا زبر ري رو ري۔ زا واو زبر زو زا يا زبر زي زو زي۔ زا واو زبر زو زا يا زبر زي زو زي۔ سين واو زبر سو سين يا زبر سي سو سي۔ سين واو زبر سو سين يا زبر سي سو سي۔ شين واو زبر شو شين يا زبر شي شو شي۔ شين واو زبر شو شين يا زبر شي شو شي۔ صاد واو زبر صو صاد يا زبر صي صو صي۔ صاد واو زبر صو صاد يا زبر صي صو صي۔ ضاد واو زبر ضو ضاد يا زبر ضي ضو ضي۔ ضاد واو زبر ضو ضاد يا زبر ضي ضو ضي۔ طا واو زبر طو طا يا زبر طي طو طي۔ طا واو زبر طو طا يا زبر طي طو طي۔ ضا واو زبر ضو ضا يا زبر ضي ضو ضي۔ ضا واو زبر ضو ضا يا زبر ضي ضو ضي۔ لام واو زبر لو لام يا زبر لي لو لي۔ لام واو زبر لو لام يا زبر لي لو لي۔ نون واو زبر نو نون يا زبر ني نو ني۔ نون واو زبر نو نون يا زبر ني نو ني۔ همزة واو زبر أو همزة يا زبر أي أو أي۔ همزة واو زبر أو همزة يا زبر أي أو أي۔ با واو زبر بو با يا زبر بي بو بي۔
با واو زبر بو با يا زبر بي بو بي جيم واو زبر جو جيم يا زبر جي جو جي جيم واو زبر جو جيم يا زبر جي جو جي حا واو زبر حو حا يا زبر حي حو حي حا واو زبر حو حا يا زبر حي حو حي خا واو زبر خو خا يا زبر خي خو خي خا واو زبر خو خا يا زبر خي خو خي عين واو زبر عو عين يا زبر عي عو عي عين واو زبر عو عين يا زبر عي عو عي غين واو زبر غو غين يا زبر غي غو غي غين واو زبر غو غين يا زبر غي غو غي فا واو زبر فو فا يا زبر في فو في فا واو زبر فو فا يا زبر في فو في قاف واو زبر قو قاف يا زبر قي قو قي قاف واو زبر قو قاف يا زبر قي قو قي كاف واو زبر كو كاف يا زبر كي كو كي كاف واو زبر كو كاف يا زبر كي كو كي ميم واو زبر مو ميم يا زبر مي مو مي ميم واو زبر مو ميم يا زبر مي مو مي واو واو زبر وو واو يا زبر وي وو وي واو واو زبر وو واو يا زبر وي وو وي ها واو زبر هو ها يا زبر هي هو هي ها واو زبر هو ها يا زبر هي هو هي يا واو زبر يو يا زبر يي يو يي يا واو زبر يو يا زبر يي يو يي